ئامېرىكىدىكى كېڭەش پالاتا ئەزالىرى ئۇيغۇرلارنى ئىشلەشكە زورلىغان دەپ ئەيىبلەنگەن شىركەتنى تەكشۈرۈشنى تەلەپ قىلدى. يېڭى جېرسى شتاتىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى بوب مېنېندېز، فلورىدا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو ۋە ئورېگون شتاتىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلى ئامېرىكىدىكى ئائىلە تېخنىكا ئىشلەپچىقارغۇچىسى ھەممىباب ئېلېكترون شىركىتىگە مەكتۇپ ئەۋەتتى. مەزكۇر شىركەتنىڭ شەرقىي تۈركىستاندا تۈزگەن كېلىشىمىگە ئاساسەن، ئۇيغۇرلارنى ئىشلەشكە مەجبۇرلىغانلىقى توغرىسىدا ئەيىبلەشلەرنىڭ بارلىقىنى بايان قىلغان كېڭەش پالاتا ئەزالىرى بۇ شىركەتنىڭ تەكشۈرۈلۈشى كېرەكلىكىنى تەكىتلىدى. خىتاينىڭ ھىندىستان بىلەن تالاش-تارتىش بولغان چېگرا رايونىغا ھەربىي مۇداپىئەنى كۈچەيتىش ئۈچۈن 100دىن ئارتۇق ئۇزۇن مۇساپىلىك خاۋىتسېر سۇپىسى ئەۋەتكەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. جەنۇبىي خىتاي ئەتىگەنلىك گېزىتىنىڭ ئارمىيەگە يېقىن مەنبەلەرنى نەقىل كەلتۈرۈپ بەرگەن خەۋىرىگە قارىغاندا، خىتاي خەلق ئازادلىق ئارمىيىسى ھىندىستان ئارمىيىسىنىڭ ئىككى دۆلەت چېگراسىغا M777 تىپلىق يېنىك تىپتىكى خاۋىنتېز ئورۇنلاشتۇرغانلىقىغا قارىتا يۇقىرى ئورۇنلاشتۇرۇشىنى قىلغان. رۇسىيە، تالىبان ۋە رايون دۆلەتلىرىدىن كەلگەن ۋەكىللەر ئۆمىكىنى بىر يەرگە جەم قىلغان ئافغانىستان تېمىسىدىكى يىغىن موسكۋادا ئاخىرلاشتى. سۆھبەت جەريانىدا تالىبانلار ھاكىمىيەتنى قولغا ئالغاندىن كېيىن، ئافغانىستاندىكى سىياسىي، ھەربىي ۋە ئىنسانپەرۋەرلىك ۋەزىيىتى مۇزاكىرە قىلىندى. يىغىنغا رۇسىيە، خىتاي، پاكىستان، ئىران، ھىندىستان ۋە ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن بىرگە تالىبان ۋەكىللەر ئۆمىكىمۇ قاتناشتى. خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى ئامېرىكىنى جەنۇبىي دېڭىز ئەتراپىدىكى سۇ ۋە ھاۋا بوشلۇقىغا ھەربىي كۈچ ئەۋەتمەسلىك ھەققىدە ئاگاھلاندۇردى. ئامېرىكىنىڭ يادرو سۇ ئاستى پاراخوتىنىڭ جەنۇبىي دېڭىزدا يۈز بەرگەن ۋەقە توغرىسىدا بايانات بېرىشنى تەلەپ قىلغان خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى ئامېرىكىنىڭ سۇ ئاستى پاراخوتى سۇ ئاستىدا نامەلۇم جىسىم بىلەن سوقۇلۇپ كەتتى دېگەن باياناتىنىڭ قانائەتلىنەرلىك ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويدى. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىنىڭ باش كاتىپى جېنس ستولتېنبېرگ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى بىلەن رۇسىيەنىڭ دىپلوماتلارنى قوغلاپ چىقىرىش ۋە ئىشخانىلارنى تاقاش قارارىدىن كېيىن، بۇ ئىتتىپاقنىڭ يەنىلا رۇسىيە بىلەن سۆھبەتلىشىشكە ئوچۇق ئىكەنلىكىنى ئېيتتى. 9-ئايدا خىتايدىكى تۇرالغۇ ئۆي باھاسى تۆۋەنلەپ، 6 يىلدىن بۇيان تۇنجى قېتىم چېكىنىش كۆرۈلدى. خىتاي دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسىنىڭ چارشەنبە كۈنىدىكى سانلىق مەلۇماتىدا كۆرسىتىلىشىچە، ھۆكۈمەت تولۇقلىما بەرگەن ئۆينى ھېسابقا ئالمىغاندا، خىتاينىڭ 70 شەھىرىدىكى يېڭى ئۆي باھاسى ئالدىنقى ئايدىكىگە سېلىشتۇرغاندا 0.8% تۆۋەنلەپ، 2015-يىلى 4-ئايدىن بۇيان تۇنجى قېتىم تۆۋەنلىگەن. ئۇيغۇرلارغا سىستېمىلىق ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتقان خىتاينىڭ 2022-يىلى قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىگە ساھىبخانلىق قىلىشى دۇنيا مىقياسىدا نارازىلىققا ئۇچرىماقتا. 20-ئۆكتەبىر ئەنقەرەدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى فوندى، شەرقىي تۈركىستان تەتقىقات فوندى جەمئىيىتى ۋە ئۇيغۇر ئاكادېمىيەسى فوندى تەرىپىدىن بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىش ۋە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلدى. پائالىيەتكە ئىيى پارتىيىسى، كېلەچەك پارتىيىسى ۋە بۈيۈك بىرلىك پارتىيىسىنىڭ ۋەكىللىرىمۇ قاتناشتى.